زندگی ونیو موتس دوپنس ہے موت ژے کیا چھ لک ناپسند کران ژے نش کیا چھ لک دور چلان ژے پریت کھان ناپسند ناپسند کران پتہ گئی بہ زندگی گئیس مے چھ لک محبت کران مے چھ لک چاہان مے نش یسان زیادہ دوری گھن یہ کیا وجہ تہ چھ پتہ موتن کیا جواب دیتمت بے شک ہے دوپن موتن دوپنس ہے زندگی ژے اک دھوکہ ژے اک فریب ام ورائے ہیکن ژے کہین مے نش لک ام موجب دور چلان مے چھ لک ام موجب کھوژان کیونکہ میں موت سب کے لیے ایک کڑوا سچ ہوں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو یت ویڈیوس مس کرو اس کت عمر بھائی سرود نہ اس درمیان کہین کیونکہ اس موت چھ یہ پر سات اٹل آسان یہ ویڈیو بنانک مقصد چھ آسان یہ کہ اس گوس موت روز یاد کیونکہ میں ون شارس مس پات کنا یعنی کہ موت سچ کڑوا سچ اگر زندگی مس خبر کوتہ تے انجوائے کرو خبر کوتہ تے یعنی کہ لذت لو زندگی نیو مگر موت ہسا اخرس یون ات شک کہین تہ تھی وچان یہ ویڈیوس مز تک کن پن یار دوستن ستی عمر بھائی گندان مگر یمز موت آو تمس نسا انسانس چلان کہین تمس دنیا پیون رخصت کرن۔